شهيد ٿيندا آهن، انهن جا رت وهندا آهن، الله انهن کي جنت ۾ داخل ڪندو آهي، وري انهن کان پڇا ڪري ٿو ته منهنجي جنت توهان کي ڪيئن لڳي؟ منهنجا دوستو هر ڪنهن جي لاء پنهنجو هي گهر جنت آهي نه، پنهنجي گهر ۾ محفوظ هو نه اسان. او منهنجا دوستو اوهان جي گهر ۾ سولر لڳل پيو هجي، اي سي ڪمري ڪمري ۾ لڳل هجي، فرج هر ڪمري ۾ هجي، فريزر اوهان جي گهر ۾ هجي، منهنجا دوستو ڪمرو توهان جو ائين عاليشان ڪلرن سان رشين سان چمڪي رهيو هجي، توهان چاهيندؤ اسان هن مان ٻاهر نڪرون؟ ڪير نه چاهيندو آهي. الله جي جنت هر شيء سان نوازيل آ، هر شيء ان ۾ اندر موجود آ، اهو جڏهن مجاهد شهيد ٿيندا الله فرمائي منهنجي جنت کي ڪيئن ڏٺئي؟ چوندا منهنجا مالڪ مولا ڏاڍي خوبصورت تنهنجي جاء آ. منهنجا دوستو هو سخي هجي توهان کي منهنجا مثال ڏنو مان پنهنجو مثال مون کي ڪو لک رپيو ڏي ته منهنجا دوست منهنجي دل چوندي ته اڃا ٻيو لک رپيو ڏي اهو به ڏئي ڇڏ. سخي ائين نه تون تو منهنجا ته الله سخي آ، سخي پنهنجن ٻارن کان پڇا ڪندو انهن مجاهدن کان جيڪي ميدانن ۾ جهاد منهنجا دوستو الله جي رضا لاء شهيد ٿيندا آهن، الله جي رضا لاء جانيون ڏيندا آهن، جنت ڪيئن ڏٺئي؟ عرض ڪندا مالڪ مولا ڏاڍي سهڻي الله فرمائيندو ٻيو ڪجهه ڀلا کپئي؟ اڃا ڪا ضرورت هجئي ته منهنجا دوستو انهن مجاهدن، انهن مسلمانن، انهن دين جي لاء جانيون ڏيڻ وارن، اهي رب ڪائنات کي عرض ڪندا. اسان چونداسين اڃا دنيا کپي، پئسا کپي، هڪڙو گهر آ ٻيو به کپي، هڪڙي گاڏي آ ٻي به کپي، هڪڙو محل آ ٻيو به کپي، هڪڙي زمين جو ٽڪڙو آ اڃا ٻه کپن، ايڪڙ کپن، ٻه ته چار کپن، چار ته اٺ کپن. هي انسان جو حرص منهنجا دوستو ڪڏهن ڀڳو ڪونه. دنيا سڄي اسان جي ٿي وڃي. مون عرض ڪيو نه يهود و نصارا ڪڏهن به راضي نه ٿيندا، اهي چوندا ڪو ڪائنات جي مٿان اسان جي حڪومت پر ٿي ڪونه سگهندو. سو منهنجا دوستو الله تبارڪ و تعالي فرمائيندو منهنجا بندؤ منهنجي رضا جي لاء توهان پنهنجون جانيون جا نذرانا اڃا ٻيو ڪجهه کپيو ته اهي عرض ڪندا منهنجا مالڪ مولا هن جسم جان ۾ وري روح وجھ جنت مان ٻاهر ڪڍ مالڪ مولا وري ميدان سجاء ڪفار اسان جي سامهون بيهن تلوارون اسان کي ڏي تنهنجي راهه ۾ منهنجا مالڪ مولا وري جسم ڪڍرايون جان ڪڍرايون رت وهن مالڪ مولا وري جنت ڏس. يا الله وري اسان کي دنيا ۾ موڪل وري جسم جان ڪٽرائون رت وهن مالڪ مولا وري اسان کي موڪل وري مالڪ مولا اسان کي جسم جان ڏي زندگي ڏي وري تنهنجا مالڪ مولا ميدان ۾ موڪل الله تنهنجي لاء رضا جي لاء مالڪ مولا دين جي لاء وري قربان ٿيون يا ته ٿيندي ٿيندي منهنجا مولا حضرت انس رضي الله تعالٰي عنه فرمائي حضور عليه الصلوة والسلام فرمايو مجاهد مالڪ ڪائنات جي بارگاھ ۾ عرض ڪندا منهنجا مالڪ مولا ڏھ دفعا يا وڌيڪ اسان کي زندگي ڏي وري به تنهنجي نالي تي اسان قربان سو منهنجا دوستو اهي.